بعد از حمد و ثنا تو درود و سلام قرآن مقدس ہم ساتن اس کھولن چھ سورہ بقرہ پت یس قرآن ابتدائی سور چھ سورہ فاتحہ پت سورہ بقرہ سورہ فاتحہ پت یس ساری خود طویل سور قرآن سندر چھ یون یت سورہ بقرہ چھ ونن تمیش تلاوت یلے شروع کرن چھ اش وچھن گوڈنیک حکم یس اللہ تعالی ہنت قرآن سندر دیت یعنی ابتدا اس من چھ گوڈ اللہ تعالی مومنینن ہن تذکر کرن منافقینن ہن تذکر کرن کافرن ہن تذکر کرن پتہ یلے اللہ تعالی احکام چھ شروع کرن لوکن حکم دینک چھ آغاز کرن اللہ تعالیٰ چھ ات سورہ بقرہ کس اکترہمس آئے مبارکہ سندر کرن شروع فرماؤن یا ایوہ الناس اے لوکو یا ایوہ الناس اعبدوا ربکم الذی خلقکم من نفس واحدہ خلقکم والذین من قبلکم لعلکم تتقون اللہ تعالیٰ فرماؤن اے لوکو عام لوکن مخاطب گچت عبادت کرو پنس رب سنز الذی خلقکم یم تو پود کرو والذین من قبلکم لعلکم تتقون بیم تو برونہ تم پود کر لعلکم تتقون تاکہ تو کسی تقوات پرہیزگاری حاصل مطلب چھ یہ کہ قرآن گوڈنیک یس حکم اللہ تعالی ہن دیت سوس کہ تو کرو تمس رب سنز عبادت یم تو پود کرو گو اگر اس غور کرو اصل چھ ایسی یتی دنیا سندر رب سنز عبادت کریں بلکہ ربن فرمو جنن تے انسانن ہند تخلیق مقصد فرمون وما خلقت الجن والانس الا ليعبدون اس کر جن تے انسان پود یم موجوب تاکہ تم کریں مینی یوت عبادت انسان او دنیا سندر تراون امس تھائی اللہ تعالیٰ ہن ضروریات زندگی آیتن ام سید کھین چنک تو روز نکر اللہ تعالیٰ ہن انتظام مگر جواب اس مز فرموخ امس کر جی رب سنز یوت عبادت مگر اک انسان ایلیس وچن چو یہ چو ونکنس ایم مقصد نش بے خبر گچت دنیا کس اللہ واللہ بس مز غفلت اس مز مبتلا اور تت حقیقی مقصد اس نش گو مشرف امس گو سو مشرف حالانکہ اللہ تعالیٰ ہن ونیائے امس اللہ تعالیٰ ہن کرائے تنبیہ امس یس بعض لوکن باسن چھ شاید چھ یہوے دنیا کماؤن تو بیش نش کنی مقصد خاطر آمت پود کرنا ربن کر تمہ مقصد تردید تمہ سوچ تردید فرمون افا حسبتم انما خلقناکم ابسا تو کیا چھو یہ گمان گسن پنی جائے تو چھو اس پود کرمی تیتھائی کٹ فضول اسمز بے مقصد چھو پود آمد کرن اور تو چھو سوچن وَإِنَّكُمْ إِلَيْنَا لَا تُرْجَعُونَ تو چھو یہ گمان کی شاید یہ مونے اس اللہ تعالیٰ از بروکن کھڑا کرن اگر کسی یہ گمان چھو ربن کرتا مشتر دید فرمون نہ آئی وہ تو فضول اسمز پود کرن نہ آئی تو ہنس تخلیق بے مقصد پود کرن نہ آئی وہ تو بلا کنی وجہ پود کرن اور نہ چھو یہ کنسپٹ صحیح کیا چھن شاید کنی گزن موت مکلی نہ یعنی آکھ چھو تو مقصد بازیبت ایک اس مقصد اس تحت آئی تو ہنس تخلیق کرن سو مقصد کو ربن بے شئی بیان جنن ہن تو انسانن ہن تخلیق کو مقصد رب سن زی عبادت بے شئی یہ کت لازمی کہ اشی مرن پت رب کریم از بروک ان کھڑا گچن اشی اتصال سی جواب دن ثم لتسألن یوم اذن النعیم تم دو پرچ اللہ تعالیٰ تمام نعم سن متعلق پرسگار گسی مس انسان اس یم نعم سے اللہ تعالیٰ ہن دچائی کیا یہ من ہس حق ادائیگی کر تھا کنن گو اگر اس وچو انسان سن بنیادی مقصد چھو کہ یہ گسی رب سن عبادت کرن دنیا کماؤن چھو پنی جائے صحیح دنیا کیو زن اس معاملات وچن چھو یم چیز چھو پنی جائے درست مگر آتمز گسنا اخ انسان پنیس رب کریم اس مشرف کرن کی امس گسن پنن رب مشد گسن کی
انسان چھو یا مکلف ٹھہراؤن امس آئی ذمہ داری دن مگر سوتی آو امس نفس تی دن اس لیے یم ساتن امس یم ذمہ داری آسن چھ بعض اوقاتن چھ نفس غالب گسن اور امس چھ یمن ذمہ داری نباؤنن مز کوتاہی گسن نتیج چھ نیرن امسن ایمان چھ کمزور گسن مگر رب سن فضل و کرم وچھو تو اللہ تعالی چھ مختلف موسم تھمیت یم زن اسی وچھن آز چھ ماہ شعبان چلن پگہ ای ماہ رمضان اتھے کڑ برونہ پکن پکن پریت کنی ریتس مز چھ پنی پنی الگ اکھ فضیلت امیک مقصد کیا چھ اصل پوت کی مقصد چھ یہ کہ اکھ انسان گژھ امہ ست اویئر امس گژھ خیال کہ بس اکہ مقصد خاطر پود آمت کرنے مے ما ایمانس کمزوری اگر مے کمزوری چھ ون آو یہ آخرت ون پز مے یت ریتش یم ریتش فضیلت حاصل کرن اور میون ایمان گژھ مضبوط گژھن تو چھ زانن ونکن چھ ریت چلن چھ ماہ رجب چھ کہم تاریخ آز ام پت یس ریت ین وول چھ سہ عظیم ترین ریت مگر اسلافن ہند طریقہ کار کیا اس یل یہ ریت یون اس تم اس یت ریتس من زبردست اگدو کر تم اس پن پان تیار کرن ام ساتن تو کان کام چھ آسن کرن تو چھ پن پان کھڑا کرن تو چھ تیار کرن پن پان تاکہ اس گشت کام من کامیاب گسن یہ طریقہ اس سلفن ہند کیا چھ بت اخ ریت یہ ریت اس تھی دھیان کن اخ ریت اس بت ات ریتس منس رب سنز عبادات کرن تم اس ماہ رجبس مز پور پریپیئر گسن پور تیار گسن تم اس اگو فرائض پنی جائے استی تم اس نوافلن ہند اہتمام کرن تم اس یت ریتس اندر تہ نوافل نفل روز تھاون نفل نماز پڑھن تلاوت کلام اللہ من کثرت کرن بلکہ بعض سلف ونن کہ ماہ رجب چھ قرآن خانن ہند ریت یت ریتس من پن پان تیار کرن تاکہ پتہ گژھ اس سہولیت آسانی قرآن بوزنس تو بوزناونس من یت ریتس من قرآن خان یمن قرآن پڑھن صلاحیت اس تم اس یت ریتس من زبردست محنت تو کوشش کرن یمن زکات دین و زکاتس چھ خاص ریت متعین آمت کرن کی یت ریتس مز تہ خوش گھ مگر شرط چھ یہ کہ بی وری تس تھی ریتس مز زکات ادا گسن مگر بعض سلف اس کرن کوشش یت ماہ رجبس مز زکات دن تات مز اس تمن یہ مقصد آسن کہ یم غریب آسن کمزور آسن لاچار مسکین آسن تاکہ یم ہیکن آرام سان ماہ رمضان ادا کرت یلی من زکات پوس واتی یم ہیکن اصل پوٹ خوشحالی سان ماہ رمضان ادا کرت ون غرض چھ یہ کہ یت ریتس مز اس تم باقی ریتو خود واریہ زیادہ عبادات کرن تاکہ یس ریت ین وول چھ تات ریتس مز گژھ نہ اس کنی قسمچ کوتاہی گسن تات ریتس مز گژھ نہ اس کنی قسمچ لاپروہی گسن اس چھ وچھن واریہ چھ تم یم زن زبردست محنت عبادتن مز کرن ونکنس تہ چھ اس وچھن تہ وچھو یت ریتس مز خصوصن یس چھ پندہم شعبان چھ یون شب برات کس ناوس پہ چھ زبردست عبادتن ہند سلسل چلن پتہ چھ رات راتس آسن عبادات کرن یا عام حالتن مز تہ چھ اس وچھن سن بزرگ نوجوان فرائضن سیت سیت نوافلن ہند اہتمام کرن مگر اکھ کتھ تھے جو یاد محض عبادت کرن ہیکن اکس انسانس روز محشر نش بچائے روز محشر کے عذاب نش بچائے جہنم کے عذاب نش بچائے محض عبادت کرن نہ حض بچس عبادت کرن یہ شن کافی نجات خاطر کیا جی اگر یہ عبادت تا طریقس پہ اس نے یہ طریقس پہ شریعت نے ہشنو یہ عبادت چھ زائی شرائے گا اس لیے یل عبادت کرو تات سوچ سے تھاو اس سو طریق تی یم طریق سے عبادت قبول گیسے بکر مختصر وقت اس مجھے اتنس کوشش ہوئی چیز سمجھاؤں تو ایسے بارہا بوزم سکات بعض لوگ شو تو ونن تلاز اتنا شن پروائی کیا عبادت گیس کن پوٹ کارن انسان ایسے تو بارہا بوزم سکات دل ایسے صاف تھاون پات اتکر سے کریک عبادت ہم چھ ساری طریق سے تو چھو پتہ یہ نار کم چھ دیون یہ نار چھ تیم بدبخت دیون یمن پنی کرسی ہن خطرہ آسے یمن دعوت توحید وشت پنی زشرو خطرہ آسے تیم چھ دبن اگر یہ دعوت توحید پھلے
أمك ريزالت شيء كي أسمك لي سرداري تي أسمك لي كرسي تي اور آت بنياد اس پر چھتیم ام کے لال چھتیم خبر کتھان لوکن ہز عبادت برباد چھن کر ناتشا اکس عام انسان اس بروکن یل قرآن و حدیث تراؤن شیون سوشو مطمئن انگا سندبن میں اوسنا آز تام پتا کیا آز دجم پتا وہیں کربوی ہوئی طریق اختیار مگر چونکہ ہمان چھ باسن پن نجائے شاید ما کھیک اس کرسی شاید ما کھوک اس زشر شاید کرنا وانی اسی سود سلام تی کیا امیسی وانن اتنا غور ازن سانا یہ شو بدل چیز سکر پنیائی عبادت دل گئی صاف آسن اور پت وشو تا یوز جاہل عوام چو آسن سوچ دبن آر یہ آیست نباو وان کچھ میں غور گسو باز لوگ وشوک تای تیم تی یمن حق کا سمجھتی شی یمن تیمن طور فکری کیا ایسے ایسے دستان گلتی پیٹا لا علمی پیٹا ایسے اسن پتا کیا وین تروخ ایس قرآن و حدیث بروکن مگر تیمن چھ گسن پننی جائسا اگر تیم حق قبول کرن تیمن باسن یہ گیس نوین توہین کرن وین گیس ایس ایمسی زنتی سماج اس میں بیزتی وین دبین ایس لوگ ہے توہیتی ڈالی ایوار آت بنیاد اس پر تیش باز لوگ یمزن حق نیش دور چھ روزن تیم آسن عبادات اصل پیٹ کرن تم آسن زبردست رب سنز عبادت کرن مگر یاد تھیزو یہ عبادت چھن رب سن دربار قبول گسن کیا وجہ کیا شو وجہ چھو یہ کہ تمس آئی اتستامت اوستمس یہی ونہ آمد تم کرتا پڑ عمل رب دی تمس نیت مطابق عجر مگر ون گئی تمس کات واضح کی چوسک اتستام غلطی پڑ سی واپس چکر تم طریق یہ عبادت یم طریق نبی کریم صلی اللہ علیہ وسلم ہشنو عبادت چھے جا کارن کیا اللہ تعالیٰ ہن سوز ہچناؤن خطر پرن پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یل چا یوہی اکترا تھائیہن دبین نحاظ پرینیو کر یتکر تے بودھ کر یہ یاد تھا جی یہ عبادت چھین اللہ تعالیٰ اس پسند کیا یہ میں ریجکٹ کر سانیو آبو اجدادو کیا کر کت کٹ کر اش سری زانن کی تیم اش علم نیش بے خبر تیمن اس نو قرآن و سنتوک علم کیا ونی تیمن ونی آو تیمن ٹھیک باشو تیمو کر سوی عمل اشتاو یہ امید یہ حسن زن کہ اللہ تعالیٰ دی تیمن نیت مطابق اجر تیمن اس خلوصی دل سان سا عبادت کرن اگر چسا عبادت اس قرآن و حدیث اس خلاف ہوئی مگر اشو امید کہ اللہ تعالیٰ دی تیمن تیہنجی نیت مطابق تیہنجی اخلاص مطابق اجر کیسے تیمن اس نے ہاون والکان تیمن اس نے سمجھاون والکان تم ساتھ اس نے حق کی گاش شت کٹ کیا علمو کی گاش شت کٹ کیا مگر یل چا کات ونکن اس بروکن پی یل چا قرآن و حدیث بروکن آوی چا آوی سمجھاون یہ طریق ناشن صحیح کیا امنش باز سو طریق کر اختیار یو سشنو نبی کریم صلی اللہ علیہ وسلم چاہایک ایتن اس ہاتھ درمی چا کسی پنی جائے باسی چا انسلٹ توہین کیا حض بگا سوئی من شڑن سویت یاد تھا جی یہ عمل چھینے وائن رب سے دربار قبول ونی بتس لائن گوڑ چھو تاجب گسن یت کت پیٹ کی بزرگ چھو دپن میں ویت پانچا وری شیٹ وری یت کر عبادت کرن بکت یم وین وین چھو میں ممکن کیا اگر یہ صحابہ کرامن غور کری ہا تین دی سیرت اس من شو امسین خطر نمون موجود اگر تو یہ غور کریو ابو طالب سن زندگی یس اسلام کس دفاع اس مز ہمیش کھڑا رو مگر تمیس آئی یہ انانیت بچی تیم مون حق قبول کرن نتیجہ دراو سکو جہنمی اسلام اس روز پور زندگی سادر مگر مسئلہ کو اس انانیت آئیز بچی دبن کیا یہ امیت رات میں کرا با یہ چیز بچوز مکوک سردار ہاں دبنک با سادو ونچو میں رشتہ داری ہندس بنیاد اس پر سادو با مگر قبول کرن نکیں ایون مرنے کس دم اس پر آو اس نبی رحمت صلی اللہ علیہ وسلم دبن اس کارت اسلام قبول پارت لا الہ الا اللہ تیم مونی نیو ایم انانیت یس تمس پانی اس ایم سنیت ابحت برباد کر یہ بنیو دائمی جہنم ایم برعکس وچھو تہ بیاکھ شخصیت ابو سفیان رضی اللہ عنہ یس زندگی ہندس اکثر حصس مز رود مسلمانن ہند دشمن یہ سو شخص یم سندس بنیاد پہ جنگ بدر سپدیو یہ سو شخص یس جنگ احدس مز سردار اور تا جنگ احد اس مضبوط مسلمانن واریہ نقصان ستت صحابی آئی شہید کر جو جنگ احزاب اس مضبوط کوئی فرنسوٹ
حتى کہ 8 ہجری تام چھ اسلامس مول پرٹنس پٹھ یہ چھ مشرکین ہن سردار یل ابو جہل قتل او کرن پتاو یہ سردار بناو مگر تو وچھو بل اخر ائی ان استقامت سمجھ اللہ تعالی ہن دت توفیق یا اسلامس کن اسس پڑھن رضی اللہ عنہ حالانکہ یہ تو اس عمر رشید انسان مگر اخر کار ائی اس کات سمجھ ان تراو سا انانیت رب کریم ان کرس سو اعزاز عطا رضی اللہ عنہم ورضوان اس لیے گسنا اخ بزرگ یا اخ نوجوان اس چیز پر تعجب کر یل حق کات روکن ائی اشتید گس دفن ہن بس میں شو قبول پتی نے تے باز لوگ دپنو ناز دل گس صاف آسن پتی تھ کڑ خوش تھ کڑ کریو عبادت تیل کم خاطر شو پیغمبر آمد تیل کم خاطر آو نبی رحمت صلی اللہ علیہ وسلم یل دپن چھ دل گس صاف آسن تو تھ کڑ خوش تھ کڑ کریو نہ سو آو ہچناو نے اسی یل تو رب سنز عبادت چھو کرن یہ کت کڑ کریو ربن چھ حکم دت مت عبادت کریو ربن فرمو اقیم الصلاۃ نماز کریو قائم کوئی نشائی وچھنو تو قرآن سندر کچھ نماز چھو پڑھنے دوہس مز کچھ رکعت چھو پڑھنے کت رکعت مز کیا چھو پڑھوں رکوس مز کیا چھو پڑھوں سجدس مز کیا چھو پڑھوں سجدہ کم طریق کریو رکوع کم طریق کریو یم چیز ہچنو نے قرآن کی امی خاطر سوزک نبی رحمت صلی اللہ علیہ وسلم روز دری چھ ان واجن تتہ ون تہ پڑھ روز فرض کرن کنی شائع وچون تہ روزن ہند احکام قرآن سندر یہ ہچنو سو نبی رحمت صلی اللہ علیہ وسلم یل سو دبک ناز پانے یت کڑ میں باعث مناسب بکر تتھے کڑ تیل چھکن سو محمد رسول اللہ اس پڑھ ایمان انن صلی اللہ علیہ وسلم غرض و غایت چھ یہ کہ عبادت کرو مگر یمن عبادتن چھاڑو گڑ یم عبادت چھا قبول گسن لائق کنن یمن چھا دلیل پت کن کنن کیج بیان کر نبی کریم صلی اللہ علیہ وسلم یم کنشت شخصن کنی تات کامی پیٹھ یعنی کان تیس کام کرن یسن اش اوس کرمس سا عمل یمس بچس لائن سا یہ ریجکت کرن سا یہ رد کرن اس لیے عمل چھ یہ کرن دل زن اس امس صاف تھی مگر یل نہ طریق اوس شریعت کی طریق اگر نہ سو اوس جو ہچنو نبی رحمت صلی اللہ علیہ وسلم کی سوری یس بچس لائن تم رسمی عبادات باقی چیز سو اس اکس خاص زمانس تام یل نہ لوکن کتھ وچ کی یم ساتن نہ علم اوس اس برو کن کی مگر ون کیا شو تو وچھن ون کنس شو گاش پر طرف اگر ون کنس کا دے مناشن کتھ یون سمجھ جس تم سین خاطر تیل حسرت بایس اس لیے یو کہ دی وہ دوہ کہ یہ چیز اس من ونو ہے عبادت گس کوئی پٹ کرن تو دل گس اسن صاف یتنا ات دوہ کس من جیو زین جو امش پٹ کی بدل کوستام غرض جو سونس ایمان است لوڑ پار وسن کرن تو سو بجم تو تر ایت یتنس دلیل قران چھ ترن شاین کرن یم چیز کو تذکر کہ محض عمل کرنی یوت لگون بکار بلکہ تت آسن قیامت دو عمل کرن وول تباہ تو برباد گچھن واریا آسن تمو عمل کرمس مگر تمن عملن گس لوڑ پار تمن عملن لگن وزن میزان سندر اللہ تعالی فرماون سورہ کہف سندر فرماون قل هل ننبئکم بالاخسرین اعمالا اے میں ٹاٹ نبی صلی اللہ علیہ وسلم دبک ولی بوان ہو تو یس عمل رنگ آس خسارس مس تم سنز کات ون ہو یس عمل کرنے باوجود تہ گاٹس مز آس خسارس اندر آس عمل آس نا واریا کرم مگر خسارس مز آس تمس آس کرنجلی کرنجلی گومت پون قل هل ننبئکم بالاخسرین اعمالا بوانیت تمس متعلق یس عمل ہند باوجود آس خسارس اندر الذین ضل سعیهم فی الحیات الدنیا یم پنن ساری زندگی آس محنت اس اندر لجم دنیا چن کامن مز آس سو دنیا دنیا اندر آس تم واریا عبادات کرمس بے شمار عمل کرمس مگر سو آس نا تمس کنے قبول گمت رب فرماون الذین ضل سعیهم فی الحیات الدنیا وهم یحسبون انهم یحسنون صنعا عبادت آس کرن نیک عمل آس کرن گمان آس پنی جائے یہ کہ
يم عبادت چھس بہ رز کرن میچ اللہ تعالی سن دربار یمن قبول یا اس مطمئن پنی جائے مگر کیا فرمو یا اس خسارت مزامل رن ام اس واری عبادت تہجد اسن پڑھ مت نوافلن ہند اہتمام کر مت ذکر و اذکار کر مت مگر بل اخر یعنی قیامت ایک دو وشت ادا سوری ختم گمت عمل اسن برباد گمس بے شے فرمان اللہ تعالی بے استاب کس متعلق وقدمنا الى ما عملوا من عمل الله تعالى يلي متوجه قسي تيهنزن كرمتسن عملن كن يمتمو واريا عمل آشن كرمتس الله تعالى يلي تمن كن متوجه قسي رب فرمو فجعلناه حباء منثورا يلي استمن كن متوجه قسو امي شخص سنزن عملن كن يمن بناو اس وڑوين غرد حباء منثورا شوانن يسا غرد چا آسن سو سربون چا آسن پتل واو وقتن تو سو سربون شتائن واو سيد ختم قسن اتھے چون لگن فوت گوئي يهي حالت آس يمن آسن عملن هن پہاڑ يمن آسن عملن هن امبار مگر يه سوري گشتا بحت برباد اتروز نکیهن بے شکر اللہ تعالی هن بیان فرمون سورة غاشية سندر حل اتاك حدیث الغاشية کیا توينش ووتا خبر قیامتش قیامت شاخ ناو غاشية غاشية شوانن والن مولس يزن والن واجن ایسے يسر سی قائنات اس پنس لپیٹ اس مزنی کیا توي ووتا تمیش خبر رب فرمان وجوه يوم ازن خاشعة واریا بوت آسن واریا روح آسن تاتي ظلیل و رسوا کیا شو باسن اس پنی جائے یمو آج دنیا سندر بدکری کرمس امی موجب آسن زلیل و رسوا یمو آج دنیا سمد رب سنز نافرمانی کرمس یمو آج بزہر سور کرمس شراب چمت امی موجب آسن زلیل و رسوا رب فرمان نانا آملت ناسبا یمو آج دنیا سندر عمل کثیر بشمار عمل کرمس عمل کر کر آسن یم تھکی میں دنیا سندر نیکی کر کر آسن یم تھکی میں دنیا سندر یمو آسن بے شمار عمل کرمس عملن ہند اثر آسی قیامت ایک دوتی ون لبن کان شخص آسی یس روز تھئی تھئی آسی اڑ جے یوت رودمت کان شخص آسی یمس نماز پڑ پڑ کوب آسی گومت کان شخص آسی یم تلاوت کر کر آسی چن ہند گاش تہ مکلیومت ات حالت اس مز یم قیامت ایک دو مگر رب فرماون یمن عملن باوجود کیا گس یمن تسلا نارن حامیہ یمن عملن لگن وزنی کان یمن عملن آسن ویلیو کان یم آسن نہ قبولی گمس یہ تھکاوٹ تہ لگن کنے یم سری یہ ناری جہنمس مز تراو خلاصہ کلام چھ یہ کہ بعض اوقات اگر کان انسان عبادت کرن چھ سہ گس نہ پنی جائے چھپ کرت بہ ناز وی کر میں عبادت تو ون چھن میں ہو کہ یوتس تام نات عبادت اس آسن طریق جناب نبی رحمت سن صلی اللہ علیہ وسلم یوتستام نی شرطن پر وتر نہ اس توتستام یہ عبادت قبول لگن کی کا انسان کرے عبادت وضو ورے عام پر سمجھاؤ بتائی کا انسان چھن وضو ہی کر یہ کو وضو کرنے تو پڑھن نماز امی سین نماز کیا ہے اذ نماز خطر چھ اک شرط یہ کہ امس گچھ وضو اس امی چھ پتہ کیو بلشی اپ یا وے وضو کرت مگر ام کر الٹ ام کر نہ کیو بلس کن پڑھن نماز امس گس نی قبول کیاز قبلس کن بت کرن چھ شرط نماز اگر مجموعی طور اس وچھو مجموعی طور چھ ز شرط لازم بنن بلکہ بعض علماء چھ یم نی دون وضاحت سان ونن تر شرط چھ تات مز ونن اک شرط چھ کہ امس گس عقیدہ شودا امس عقیدہ غلط آس ام سنس کہن عبادت چھن قبول گسن شرک سوئی کفر سوئی چھ انسان سن سارے عمل برباد گسن با اگر سہل پٹ تو سمجھاؤ اخ انسان چھ امس نماز پجمس پنچہن وری امس حج ز پانچ تہ کرمت امس عمرہ پانچ دہ تہ کرمت امس لچھ بوت تہ کرور بوت روپیہ اللہ تعالیٰ سن وتہ اندر خرچومت تہ زبردست عبادت گزار اگر ام معمولی تہ کان شرک کور سوری گوس تباہ تہ برباد پانچہن ورین ہز عبادت تہ مکلے اتی حج تہ مکلے عمرہ تہ مکلے یہ صدقہ خیرات تہ مکلے اتی کس شرک مثلاً کوکر پوت اخ کرن ذبح لغیر اللہ لکٹ کات یس باسن چھ تیوت بوڑ باسن ذبح لغیر اللہ کرن اتس تھون غیر اللہ سن نیت اگر میں یہ چیز گو بہ نم فلائیں قبر پہ فلائیں آستانس پہ پت کران ات کوکر پوت ذبح یہ گو فلائیں سن نو یہ گو فستائیں سن نو امس باسن بظاہر یہ چھن کہیں ہپر چھ پنی جائے مطمئن میں چھ پانچہن ورین ہز عبادت میں چھ یتہ دار العلوم بنمت میں چھ یتہ مساجد بنامت میں چھ یتہ مند مسکین رچمت میں چھ یتہ یتیم نکھ والمت
ایشیمیس پنی جایی اتمنان مگر ایمیش چند پاته یا آخ معمولی عمل یا تمز می معمولی آخ منت آیس لغمت ایم سن می سری زندگی تا بات برباد که شرکشی یوت خطرناک یه چه پایگمبر مخاطب کرد نبی رحم الله تعالی پایگمبر اس مخاطبون الله تعالی دنبال سکرات سیت شرک کرده چاین عملت کرده برباد پایگمبر اس یوس الله تعالی سون محبوب ترین بندش کائنات اس میں ساروی کھوت محبوب مخلوق ساروی کھوت عظیم مخلوق پور جہان اس میں زیمت مخلوقات چھ تیمن ہن سردار محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ایمیس شم مخاطب گسن اللہ تعالی لئین اشرکت لیحبتن عمل اگر آج ستی شرک کر ایک چائن عملو چکرہ برباد وَلَا تَقُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ بے حاج گیسا خسار اس اندر مبتلا انداز کریو یہ شرک شن محمولی چیز عمل شیمو بے شمار کرمس مگر یوڑا شرک تی کرن سوری گوک بربا وانچو آخ انسان نحاز بسوسن شرک کرنے مگر ایم پنوی طریقہ کرمت ایجاد یہ پنی طریق پڑن نماز امیز دپن نماز شے پڑن سلو کمار آئیتو مونی و سلیت کر نبی کریم صلی اللہ علیہ وسلم حشنو امیز دبن صدقو خیرات چی کرن تیتھائی کڑیت کڑی حشنوک نبی رحمت صلی اللہ علیہ وسلم امیز دبن حج عمرہ چی کرن زکاة چی دیون یہ کر یہ میں طریق امیز بازیت دلیل دیون مگر دبن ناز میں ناز چی ناز سید برابی دی ناز منشنو اسول گھڑ پیٹ ہے یہ کڑ کرن اس لئے بکرے گی امیز سایسن اکید درست تیلتی گیسس نے عبادت کو بول کیا جن ایم کور آت عبادت اسمز ایم کس طریق اسمز نبی کریم صلی اللہ علیہ وسلم یکتر ایم مونت ایم سون طریق یم بنیدی زشارت اگر دویمز آخ شرط تی فٹن چھ عبادت چھن کو بولگا سن کے یم ای لوک آئیسن قیامت ایک دو یم زن عمل رنگ آئیسن خسارس اندر گاٹس اندر دنیا اسمز آئیسن پان چوٹ مت عبادت کر کر دنیا اسمز آئیسن قراری رود مت یم آئیسن نصب روت سے وطن عبادت کرنے گئے آئیسن رویت رات اس عبادت کرن ہوئے مگر امو دیو شرطوں مز آخ شرط پھوٹ عبادت مکلے سارے تھے کہنی کہن چیزی نہیں بس اس لئے عرض سب کرن یہ عبادت چھ سون مقصد سائن تخلیق کو مقصد اس کر ربن ایمی موجود پود مگر یلی عبادت کرو یہ گش پود وائٹ تک حسن اد گش مجرہی تی آسن ایشن پانین مرزی مئیوتی ہندس دو خسمس یم دبن چھو ہے عبادت گش کنی پوٹ کرن مئیوتی ہندس دو خسمس تیمن چھو بدل گرز آسن تیمن چھو گہے کرسی ہون معاملہ گہے تو ہندس مال اس پر نظر گئے کوچھن پیٹ ناظر گئے باتس پیٹ ناظر تم چھو ایم موجب دبن ہم گئیس نایشنیش دور ان کیا اللہ تعالیٰ تھی ہون روز دنیا گئیس ناروز مبریو پروائی لک کر یوک روز یتمز اللہ تعالیٰ آئیسو ناراز یاد تھی جو نچو روب پت روز نگئیس نو لک روز لک شن روز گس روز کر ہون اللہ تعالیٰ اور صرف روزو یہ ہے مقصد ہے یل بھئی عبادت کرنی گوسس بھی صرف کرون رب سن خطر طریقہ گسم آسن جنابی نبی رحمت سن صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ اسمہ کو ربی کائنات ہے یوسی ماہ رمضان ین وول چھو ایسی تیم بروہن توفیق تاکہ اس گیش چینیز دین اس نزدیکین یوسی تعلق شو کمزور کمت ربی کائنات ہے یہ تعلق کر تیم بروہن مضبوط رب ایسی زیادہ زیادہ عبادت کرنک توفیق عرش والی تات عبادت اس دی قبولیت ربنا تقبل مننا انکا انتا سلکا الحمدللہ وکفا والصلاة والسلام علی عبادہ اللذین استفا وبا بس عرض کرن تو ابرو کن کی عبادت چھن صرف کرنیوت اتمس چھ یو وچھن کی یہ عبادت چھا تات طریق اس پر جو سشنو نبی کریم صلی اللہ علیہ وسلم کن اچھ میں کان پانی طریق ایجاد کرمت بما آبو اجدادن پت پت رود مت میں نے پائی ہی تم چھو قرآن و حدیث اس خلاف رود میں یوس یہ چیز اس پانی جائے چھا آسن ناز اگر اس غلط چھ تیر کیا اس سوین آبو اجداد تات جو مختصر یہ حقات یاد جس اللہ تعالی ہن فرمو کہ نئی توہی تیمن متلق پرسن تو نئی تیم نئی توہی متلق پرسن یم یم آئے عمل کر یم سیوتا دین ووت تیمیس وچھ اللہ تعالیٰ تیم سن اخلاص کیا ہوس اگر تیم اخلاص سانسا عبادت از کرمز اشتاو امید کہ اللہ تعالیٰ دی تیم استاد پڑ عجر مگر یلی ایسی بروکن حق تو بہت لوازیہ گو یلی ایسی کات آئی بروکن یشو سنت یشو بیدات پتی اگر اس بیدات اس پڑھی قائم روزو یہ ایک نو عذر بنیت قیامت اگ دو کیا کہ مین اسلاف مین پرین مین آب و اجداد اسی کر چی پرشنی چین متعلق چی متعلق عمل یہ چی کرمز شد آت کو اس دلیل ہو سی کات بنیاد اس پڑھو سک کرن میں شیئی اتنا ساک اہم کات تو ایوانی سکو یوس پندہ شابان چین ہو آت پندہ ہوئی میس شابان اس پر شدہ وشن باز لوک شی یمزن شبی بیداری شکرن
بظاهر چھ باسن یہ رز عمل عبادت چھ رب سنز کرن ربس چھ منگ منگ کرن ات مز چھ نفل پڑن ات مز چھ تلاوت کرن مگر یاد تھجو کانہ عمل خاص کرن مگر تت خاص کرنس آسن دلیل ازروی شریعت سا عمل چھن رب سن دربار قبول کی سا عمل یتن مہر آس نبی رحمت سن صلی اللہ علیہ وسلم سا عمل یتن مہر آس صحابہ کرامن ہز عمل سوت سا عمل چھ اخ ریجیکٹ تہ گژھن تت سوت سچ الٹو وبال سندر یون انسان اگو ثواب میل نی تو سوز لکھٹ معاملہ انسان چھ گنہ سندر مبتلا گژھن اچ چھ شریعت سندر ونن بدعت بدعت چھ ونن تات عمل بظاہر استن سے نیت صاف اور بدعتی یس آسن چھ یس بدعت کرن ول چھ آسن تمس چھ نیت خراب آسن کی ایتھے جو یاد بدعت کرن ول چھ نیت آسن رچ سو چھ تمی رچ نیت سا عمل کرن تیل کیا فالٹ چھ آسن تات من چھ یہ فالٹ آسن کی یشن نبی کریم صلی اللہ علیہ وسلم نش ثابت آسن پندہمہ شعبان اس پر شب برات کس ناوس پہ شب مناون یہ شریعت اسلام یک طریقہ کی نہ یہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ہچنومت نہ یہ خاص کورمت صحابہ کرامو بلکہ گوڈنچن ترین ثورن صدین اس وجود امیک ات موقع پہ شب بیداری کریں اور بعض علاقن مز وچو پتہ قبرستان پہ گھن تو تی چراگاں کرن تی زول کرن یم چیز چھن اسلام اندر کی بلکہ یہ نارک تصور یہ زولک تصور یہ مجوسن ہن تصور اسلام چھن ات نارس متعلق قطعا تہ حکم دیتمت بلکہ یم ساتن اذان ہند تذکر سپدیو اذان یعنی لوک بلاو ہو کس نماز کن ات مز کس طریقہ کرو ایجاد کینچو دو پتہ سن ناقوس شاسن یت سو آواز نیرن یہ بجاؤ ات آو مشور نہ یہ یہودین ہن طریقہ یہ اختیار کرو نہ کی بیاکھ مشورہ آو نار حض آسو زالن دبک یہ مجوسن ہن طریقہ ام طریقہ اعلان کرن چھن صحیح کی پت آو بیاکھ صحابی دبن مے حض وچھ خوابس اندر بانگ پڑن اور ام ساتن ام بانگ ہن تذکر کر نبی کریم صلی اللہ علیہ وسلم فرموک یہ طریقہ روز ونی نماز کن بلاونک طریقہ اس لیے اس یہ وچھن چھ ات دوہ ات روز پہ چراگاں کرن زول کرن یہ مجوسن ہن طریقہ کار مسلمان ہن طریقہ کار چھن کی اور بے اگر تو غور کریو شب برات کو معاملہ یہ چھن اسلامی ٹرم تہ کی دراصل ون بہ مختصرا وقت چھ تنگ بہ مختصرا امیک معاملہ کیا چھ اسلام من تصور امام مہدی سن آخر زمانس من یہ اخ شخص اخ یمس امام مہدی آسن ونن ام سن ذریعے دی اللہ تعالی مسلمانن باقین اقوامن پر بلکہ پورا دنیا اس پر فتح مسلمان گسن غالب یہ اخ خالص اسلامی عقید ام چی بگڑی ام صورت کر رافضو پیش دبک یہ دراصل امام غائب امام غائب اس تریمی یا چورمی صدی اندر اخ شخص اخ تمس ام ساتن خطر باسو سہسا سجو اکس گوفی اندر اور گوف مز گو یہ غب یہ نیر تم گوف مز آخر زمانس مز اور پتہ اگر تو بوزو یہ عقائد کیا چھ یہ کم کم مسائل کر یمو کیا منصوب کورمت امس کن اللہ تعالی دین نجات یمن چھ تصور امام غائب سن اور یوسی شب براتک تصور چھ امہ دہ خوشی مناون عید مناون کیاز یم چھ ونان یہ چھ زال دہ سنس امام غائب سن اس ون پردس من اس غائب چھ گومت دمی یا تریم صدی اندر یم ساس بد وری ون غب رود امہ دہ سہ زامت اس لیے امہ دہ خوشی مناون اور براتک لفظ اس سورہ برات یا سورہ توبہ قرآن اندر تھی دیزو نظر تت براتک معنی گو بیزاری ہند اعلان کرن براتک معنی گو یعنی بر ون کس متعلق لکھ کڑنے کس متعلق تھی گھو حیران یہ کت بوزت کہ یہ رات آمت امی موجود بنا تاکہ کرو سنی مسلمان اہل سنہ مسلمان نش بیزاری ہند اعلان یہ براتک تصور چھ سمجھ یون یہ کیا چھ یہ چھ مسلمان ہند طریقہ کی ات روز یم باضابطہ بیزاری ہند اعلان کرن اہل سنہ مسلمان خطر اور سن پرین چونکہ تمن اس نہ علم تم آئی کی تمو تہ پکنو یتھے کٹ یہ تمن رود نہ یہ خیال شاید چھ سانن دشمنن ہند طریقہ
مگر ییلہ ونی کتھ واضح گئی حقیقت چھ یہ کہ یہ چھ مسلمانن ہن طریقہ پتہ وچھو تہ بعض لوک اتھ موقعس پیٹھ قرآن آیات دلیل دون یا حدیث دلیل دون سورہ دخان آیت چھ پیش کرن اس کور یہ قرآن لیلۃ المبارکہ اندر نازل ات من شاء اللہ تعالیٰ فرمان فیہا یفرغ کل امر حکیم ات رات اندر چھ تمام تقدیر معاملات یون طے کرن یت کاشر ناو چھ تھومت یہ رات چھ ژٹ واٹ چھ رات کینچن چھ رزق ژھنن کینچن چھ رزق یون جوڑن حالانکہ یہ چیز تہ چھ ات من ثابت کین تہ چھو پتہ سورہ قدر اندر فرمو اللہ تعالیٰ انا انزلناہ فی لیلۃ القدر قرآن چھ آمت لیلۃ القدر اندر نازل کرن اور یتنس اس معاملہ ون سورہ دخانس اندر یتنس یہ سی رات مراد قدرک مطلب گو تقدیر رات قدرک مطلب گو اس تہ قدر چھنا ون سورہ قدر انا انزلناہ فی لیلۃ القدر یہ قدر کیا گو قدر چھ ون تقدیرس گو تقدیرک اس معاملہ اس وریس من تقدیرک بجٹ طے کرنا سہ لیلۃ القدر اندر کر یہ لیلۃ البرات بلکہ یت شب برات آو ون شب چھی نو گڈنت عربی لفظ ادھر تو ایتی فکر ہوتا ون لیلۃ القدر یت چھن کہ ون لیلۃ البرات بلکہ اچان پٹ ون شب برات یہ فارسی لفظ یہ مجوسین ہند لفظ یمو یہ مسلمانن مز عام کورمت اسلام من چھ ام چیز کہین تصور بلکہ اس وچھو بعض چھ پتہ دپن آز چھ بوڑ دہ پتہ وچھو تہ قصائی دکانن پیٹھ تہ چھ بھیڑ کوکر دکانن پیٹھ تہ چھ بھیڑ باقی باقی دکانن پیٹھ تہ چھ بھیڑ کیازہ کیازہ آز کرن نہ سٲنۍ دشمن اسہ بیزاری ہند اعلان امی موجوب چھو خوشی مناو ام کوئی چھو تہ آسن خوشی یم بڑ دہ چھ اسلامن چھ مخصوص بڑ دہ تھمت تمن ہند چھ ذکر قرآن سنتس مز براتک اعلان کرن بیزاری ہند اعلان کرن یہ رافضن یہ اسلام دشمنن ہز کام اہل سنت والجماعت چھن یم بدعت پید کرن کی تم چھن بدعتن مز گھن کی ات متعلق یم تہ پتہ روایات یون تم چھ گڑنہ آمت چاہے سہ سنن ترمذی اندر آسہ سنن ابن ماجہ اندر آسہ بہ کرہا تہند خلاصہ تہ ون بیان مگر وقت مکلوم بہ ونہا تہ تمن مز کیا کیا مسائل چھ ون کیاز یم نفس پرست مولوی وچھو تہ ازک پتھ کن سوشل میڈیا پہ آس زبردست ہنگام ہے وچھو فلان جائے روایت یت روز چھ شب کر فلان جائے چھ روایت اس نے یت روز شب کر تمس متعلق شوہت یہ آمت ام سارے روایت ات معاملس من من گڑت روایت کہین دلیل چھن یت مز ثابت آس نبی کریم صلی اللہ علیہ وسلم کھا فضیلت امہ رات سن بیان کرم کہین فضیلت چھن ات موقع پہ اس لیے ات مز اگر تہ عام دہن چھو عبادت کران رات کت ات کٹ تہ تمن دہن کران چھو اتھے کٹ کرو ام دہ گھس نہ یہ تصور روزن کہ یہ کھا مخصوص رات یہ گھس ذہنس مز بہت زی رکعت پڑھن انسان ات مز دپن ات کھا خاص فضیلت یم زرکات تہ بنس وبا اس لیے خلاصہ کلام یہ کہ یہ گھس نہ مسلمان مز روزن عبادت کرو رب سن ات مز یہ ون ون کہ ات روز چھ اللہ تعالیٰ آسمان دنیا پہ نزول کران تمس گھس یور جواب دن یہ صحیح روایت یہ من گڑت روایت بلکہ صحیح روایت چھ پریت رات ہندس تہجدس پہ چھ اللہ تعالیٰ آسمان دنیا پہ نزول کران سہ پیارا ورس مز اکس رات حدیث صحیح مزھ پریت رات سہ رب آسمان دنیا پہ نزول کران ونان ول مغفرت چھ ضرورت بہ کرے مغفرت رزق چھ تنگی ول بہ کرے رزق عطا تات پہرس چھ خال غفلتس مز آسان یہ گڑ اس مسلمان اخ عالمی اخ قرآن یل تہ وچھو پریت صفس پہ چھ رب کریم سن ناو اللہ ناو چھ قرآن کس صفس صفس پہ وچھن سہ کھولن چھ مسلمانن توفیق اگر کن ہند گئی نیک فلائن کھول رٹ وانگن فلائن کھول الو تات مز اس لکھت اللہ ساری چھ لاڑن اس کرو زیارت رٹ مانگن اس یت چھ یون لوکن ات ٹماٹرس پہ تو الوس پہ لفظ اللہ ژوٹ چھ یون پائن تو تت چھ بنن اللہ گو ہندس کیا چھ ونن تم مستس چھ مختلف رنگ آسن پتہ دپن یہ بنو اللہ یہ چیز چھ یون مسلمانن ات ات مز دلچسپی یت قرآنس حرف حرف تو لفظ لفظ چھ اللہ تعالیٰ سن ناو تکن چھ توفیق ملن اتھے کٹ ورس مز چھ تہ اخ دہ راتا ژھانڈن ربن چھ تھمس پریت کھا رات یہ یت مز یہ فضیلت چھ اس لیے ات بدعتس مز مبتلا گھن بجائے گھس انسان سنتس پہ عمل کرن تہجد پڑھو تہجدس مز چھ اللہ تعالیٰ آسن نعت دون آلو دون ولو کیا چھو ضرورت بہ دمہ اسے بل آسن کرکن ادا کران سن دعا چھ قبول گھن اس کت یل بدعتن پتہ لگ پتہ یہ گھن اس لیے سنتک پابند بنو پتہ وچھو رب کریم کرے اس یاری تو دستگیری